انتظام ہوسی، وقت نال تشریف گھن ویسو۔ ہݨ تہاݙے سامݨے زوار سید شہباز حیدر بخاری اللہ آباد آلے ذکر آل محمد بیان فرمیسن۔ بآواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ سوہݨی صلوات پڑھو۔ جیڑھے ٻہہ ڳئے ہو، بآواز بلند صلوات۔ التماس دعا، بسم اللہ الرحمن الرحیم۔ اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ یا ربا، محمد و آل محمد وعجل فرجهم۔ بیٹھے ہیں ہم آس لگائے۔ ہر بندے تے واجب نہیں، اوجب ہے، آمین ضرور آکھݨی۔ بیٹھے ہیں ہم آس لگائے، کیا 12واں مولا آنکھ کھلے اور تو آ جائے۔ 12ویں آقا دی ظہور و سلامتی واسطے خندہ پیشانی نال زباناں کوں معطر کرو، نال صلوات دے۔ اللهم۔ دعا ہے مالک اللہ میرے بھائیاں دا فرش عزا وچھایا، مومنین مومنات دا ٹرایا، تمام ذاکرین علماء دی پڑھائی، میں سید دی حاضری، کریم مالک اپݨی بارگاہ اچ منظور و مقبول فرماوے۔ اللہ میرے بھائیاں دی توفیقات اچ اضافہ فرماوے۔ اللہ نال بھراواں دے آباد تے شاد فرماوے۔ بزرگاں دا سایہ سر تے قائم دائم ہووے۔ مالک شہزادے علی اصغر دے صدقہ کرم نوازی فرما۔ معصومہ بنت الحسین دے زخمی کناں دا صدقہ پیر بچ دے پوترے کوں اکھیں دا نور بخش۔ بیمار کربلا دے رت روندیاں اکھیاں دا صدقہ ملنگ جیوݨ خاں کوں اکھیں دا نور بخش۔ میرا بیٹا سمیت جتنے مومنین مومنات بیمار ہن، صحت کلی عطا فرما۔ دعائیں دی قبولیت واسطے بآواز بلند صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ مل کے صلوات پڑھو سیداں دی ذات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، بانی شریعت دی ذات بآواز بلند صلوات۔ اللہ تہاݙا ٹریا قبول فرماوے۔ پریشان تاں نہ ہو ٻیٹھے؟ بابا، کوئی ذاکر ہووے، جیݙا پڑھݨ والا ہی ہووے نا، گھنٹے دے بعد، اوندے بعد جبرائیل جو منبر تے کھڑا تھیوے، بندیاں دا کم ہے اٹھی کے ٹر پووݨا۔ سہی کڈھݨ ویندن، ول ول آندے۔ جے تہاݙا پروگرام ہووے تاں میں ایویں جلدی جلدی حاضری ݙیوݨی ہے۔ یا علی آکھݨ توں پہلے، یا علی آکھݨ دے بعد، جیڑھے ٻول سڳدے ہو، یا علی آکھݨ توں پہلے، ملنگ جیوݨ کدے ٻیٹھے ہیں؟ سوہݨی صلوات پڑھو۔ ابا تھوڑا جیہا کھول آئیں کوں، تھکے ودوں ابا۔ یا علی آکھݨ توں پہلے، یا علی آکھݨ دے بعد۔ ول سݨو، یا علی آکھݨ توں پہلے۔ ویرو نا، ٻچیاں دی زندگی ہووی، یا علی آکھݨ دے بعد۔ وقت ݙٹھم پہنچ ڳئے مولا تاں اکھ جھمکݨ دے بعد۔ تہاݙی مرضی ہے بھائی۔ ملدا اوکوں ہے جیڑھا اتھوں منے۔ یا علی۔ ممتاز سݨدا ٻیٹھے با، انصر بھرا۔ یا علی آکھݨ توں پہلے، مزار جی میں۔ چاچا، یا علی آکھݨ دے بعد۔ وقت ݙٹھم پہنچ ڳئے مولا تاں اکھ جھمکݨ دے بعد۔ کہیں کوں سمجھ نہیں آوݨے، کہیں کوں سمجھ نہیں آوݨے، کیا عہدے علی لڄپال دے۔ آدم کوں وی کجھ علم تھئے جنت کنوں نکلݨ دے بعد۔ بھلا ہاں تجھے حیدری۔ کہیں کوں وی سمجھ نہیں آوݨے عہدے علی لڄپال دے۔ آدم کوں وی کجھ علم تھئے جنت کنوں، ٻولو چاچا، جنت کنوں نکلݨ دے بعد۔ چلو ہک شعر ٻیا پڑھاں چا۔ اللہ وی نہیں مولا مگر، سݨدے ٻیٹھے ہو ریاض جی میں، اللہ وی نہیں مولا مگر، اختیار وی اللہ دے ہن۔ اللہ وی نہیں مولا مگر، اختیار وی اللہ دے ہن۔ اوئے مرد ہا عورت بݨے، بندہ ایکوں بھونکݨ دے بعد۔ سبحان اللہ۔ کافی نہیں میرے واسطے۔ ابا گھر جو اتنا الا پن، بھلا ہونے یار۔ ماں حسین دی تک ورشاں دے بخت لاوے۔ صدقہ۔ ہاں با۔ ہاں۔ اے او ٻیٹھن جنہاں کوں پتہ ہے بھئی مٹی وطن دی چنڳی ہووے تے ولا سوہݨی لڳدی ہے۔ ہاں۔ اللہ تہاݙا بھلا کرے، سوہݨی صلوات پڑھو۔ چلو چار سطراں۔ اوویں دنیا دی ہر شے کوں ڳالی وداں۔ تھوڑا والیم کھول ایندا۔ اوویں، توجہ بھائی، چاچا دعا کریں۔ اوویں دنیا دی ہر شے کوں ڳالی وداں۔ میں ݙیکھی، اوویں دنیا دی، اے ہݨے غلام عباس فریدکا صاحب پڑھیے نا عظمت مولا بادشاہ دی۔ میں چار سطراں اچ رزلٹ ݙیوݨ لڳاں۔ اوویں مزمل بھرا، اوویں دنیا دی ہر شے کوں ڳالی وداں۔ تہاݙی پیاری چپ دی قسم ہے، پر علی دی ولا کوں سنبھالی وداں۔ جیڑھے ٻول سڳدے ہو یار۔ اوویں دنیا دی ہر شے کوں ڳالی وداں۔ زندگی ہووے میرے ٻچے، زندگی ہووے۔ اوویں دنیا دی ہر شے کوں ڳالی وداں، پر علی دی ولا کوں سنبھالی وداں۔ میں ہݨ چیک کرݨے کیڑھا بندہ حاضر دماغ ٻیٹھے۔ پر علی دی ولا کوں، پر علی دی ولا کوں، ٻول پوو، پر علی دی ولا کوں سنبھالی وداں۔ جیڑھا ݙیوا ہوا نال لڑدا ریہے، میں ہوں ݙیوے کوں ݙینہہ رات ٻالی وداں۔ سبحان اللہ۔ اور میݙے ہتھ وچ علم علماں والے دا ہے۔ جیڑھے غازی دے نوکر ٻیٹھے ہو، میݙے ہتھ وچ علم علماں والے دا ہے۔ چاچا، کون آہدے جو میں ہتھوں خالی وداں؟ سبحان، آؤ بھائی، بس اتنا پڑھݨا ہے۔ بس دو شعر سݨو تے تساں سݨیا چا چنڳا۔ تاں کوشش کریساں ہک شعر ٻیا پڑھ گھنساں، نہ تاں شاہ ڄاݨے تاں۔ کتنا؟ سوہݨا، توں توجہ کر، میں 14 سݨوینداں، شرط اے نعرہ سݨا۔ ابا، اے پنج آکھے تے بھاویں 14 آکھے۔ ہیں؟ نہ، انہاں کوں پتہ زندگی میں جشن تے صرف پنج قصیدے پڑھدا رہنداں، اڳوں پچھوں میں کݙی کائنی۔ سوہݨی صلوات پڑھو۔ قصیدے زوار صاحب سوہݨے سݨا ڳئے، ٻہوں سوہݨے، تساں کمال سݨے۔ تے ولایت تے بھی سوہݨا ٻولن۔ تے میرا دل ہے بھئی انہاں دی 40 منٹ دی تقریر دا رزلٹ سݨاواں۔ آؤ بسم اللہ، زندگی دراز ہووے۔ اپݨی مثال آپ۔ شیرازی صاحب تشریف فرما ہن۔ انہاں دے اور تہاݙے درمیان زیادہ دیر حائل نہ ہوواں۔ بس دو شعر سݨو بھئی۔ لمباݨ زندگی اچ نہیں کیتی، اڳاں پڑھݨے۔ ہاں، من لئے علی نوں، صرف منݨے۔ سوچی پیا تے بندہ، ٻولو۔ ریاض میݙو ݙیکھ ابا، سوچی پیا تے بندہ۔ جیں منے سلیمان بݨے، تے جیں سوچے اڄ تئیں۔ تہاکوں ہے پتہ، ٻال تاں کائنی وے۔ من لئے علی نوں، من لئے علی نوں، تیری ذات دا ہے فائدہ۔ من لئے علی۔ سبحان اللہ۔ چاچا، دعا کریں۔ تیری ذات دا ہے، او من لئے علی نوں، تیری ذات، من لئے علی نوں، تیری ذات۔ ہاں، دشمن علی شالا تھریشر چاوے۔ چپ کر کے سݨائے قبلہ۔ تیری ذات دا ہے فائدہ۔ او من لئے علی، بھلا ہووی۔ زندگی ہووی، ٻچے جیون نہیں۔ من لئے آ میرے ٻچے۔ تیری ذات۔ اللہ تہاݙی زندگی کرے، عرشاں دے بخت ہووے۔ مالک قلب عباس کوں زندگی والا بیٹا عطا فرماوے۔ ذات دا ہے فائدہ۔ او من لئے علی نوں۔ ذات دا ہے فائدہ۔ چنڳا، چنڳا عمل ݙسا، سوہݨا وظیفہ۔ تیری ذات دا ہے فائدہ۔ اچھا کرو سوال شہباز بخاری، جیڑھے نہیں منیندے، انہاں نال ݙو ہتھ کرو چاچا۔ او من لئے علی نوں۔ تیری ذات دا ہے فائدہ۔ ہاں، ہاں، منکر رہ کے، منکر رہ کے، لانڈ دا تھلاڑ دا کے فائدہ۔ من لئے علی نوں۔ بھلا ہووی۔ اے مݨ مݨ والے قصیدے میکوں آندے جو کائنی، کیا کراں؟ آندے ہی وے۔ اللہ تہاݙا بھلا کرے۔ نہایت توجہ چاہنا، جیڑھے بندے اڄاں تئیں مسیت تے ہتھ رکھی ٻیٹھن، شہباز بخاری نال نہیں ٻولݨا۔ اے انج کرو، انج۔ میں آہدا رہندا، بندہ منے علی نوں کرے چالاکی، ہو سڳدا ہی نہیں۔ نبیاں دے سلطان دا فرمان ہے، یا علی تیݙے ناں تے خوش ہوسی او جیڑھا اپݨے پیو دا ہوسی، حرامی دا کم ہی نہیں تے علی دے ناں تے خوش ہووے۔ اللہ تہاݙا بھلا کرے۔ من لئے علی نوں، بندہ صاحب ایمان ہوندے۔ سبحان اللہ۔ او من لئے علی نوں۔ ٻولیندے سوہݨا ٻیٹھے ہو، کہیں ویلے چپ کر ویندے ہو۔ بندہ، او من لئے علی۔ مولا زندگی کری، مولا رزق برکت پاوی، مولا ٻہوں ݙیوی اڄ دے ݙینہہ دے صدقے۔ توجہ۔ بندہ صاحب ایمان۔ توجہ بھائی، بھائی، او شعر پڑھݨا ہے۔ بندہ صاحب ایمان ہوندے۔ نام علی دا، نام علی دا، چاوو ختم قرآن ہوندے۔ من علی نوں۔ کیا بات ہے بھائی، ایݙا سوہݨا سݨ گھدا۔ مولا زندگی کرے۔ شعر تاں میں ڈھیر بچائی کھڑا، ٹائم مکائی کھڑا۔ اللہ تہاݙا بھلا کرے، مولا عرشاں دے بخت لاوے۔ تے چلو، میں ہک شعر یا ݙو شعر ٻئے چا پڑھاں، ہویا ٹائم مصائب پڑھساں، وگرنہ بھرا میݙا چا پڑھسی۔ عدل کرے تاں او تھر تھر کمبن۔ تو کہیں پتہ؟ اچیاں شاناں گھٹ نہ والے، ہو۔ کرم کرے تاں۔ اے رات میں اچ پڑھے تے اڳوں جیڑھے ادھا قصیدہ پڑھ کے بندہ اٹھی کھڑے، آکھدی منڈھوں ولا شروع کر۔ او بخشے جاون، بزرگ دا کلام ہے، میں ورگے منہ کالے، ہو۔ جنت ویسن۔ کیا بات ہے بھائی، عیش کریسن۔ اے قرآن سمجھ کے رکھی کھڑو۔ قرآن دی قسم ہے، جنت تے تساں ویسو۔ بھاتی نہ ٻولیندے۔ اے گھر خدا دے نظارے لتھن۔ قرآن سامت دے پارے لتھن۔ نبیاں چوں کوئی نبی تاں ݙس چا جو کہیں دی شادی تے تارے لتھن۔ کیا بات ہے۔ ہتھ اچے۔ جنت ویسن۔ ابا ڈھیر پڑھ ڳیا، بخشی۔ عیش کریسن الی المودۃ والے، ہو۔ ہو، علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی، علی۔ علی مولا، علی مولا، علی، علی۔ علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی، علی۔ سارے ٻولو بھائی۔ ہاں، مل کے۔ علی مولا، علی مولا، علی مولا، علی مولا۔ ٻولو بھائی۔ علی مولا، علی مولا، علی مولا، علی مولا۔ علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی۔ زندگی ہووے، حیاتی دراز۔ علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی، علی۔ علی مولا، علی مولا، علی مولا، علی مولا، علی، علی۔ آ جیڑھا بندہ ذکر علی توں سڑدا ہے، اوں بندے تے اللہ لعنت کردا ہے۔ ہتھ اچے، حیدر، حیدر، حیدر۔ جیو۔ کیا بات ہے بھائی۔ آ جیڑھا منکر مولا علی، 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 علی دی ولادت ہے، اوندی غلطی کوئی نہیں، کم اوندی بات ہے۔ کوشش کرے۔ بس آخری شعر۔ چاچا میݙو ݙیکھی، توجہ بھائی، آخری شعر۔ آ جیڑھا دشمن، جیڑھا دشمن مولا علی دا ہوندا ہے، برقع پا میدان چوں نسݨا پوندا ہے۔ ٻولو، ٻولو، علی لال قلندر۔